میں مدنی من ٹھار تے لکھدا۔ میں مدنی من ٹھار تے لکھدا، ݙو جڳ دے سردار تے لکھدا۔ رب دا خضر کرم جو تھیندے، نعتاں سہرے یار دے لکھدا۔ واہ سئیں۔ ہݨ میں ملتمس ہاں جناب حاجی اللہ بخش طاہر صاحب کوں سٹیج تے تشریف گھن آون، نعت گو شاعر جناب حاجی اللہ بخش طاہر صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. توں ظاہر تھیوݨ لیوں میم جوڑیس۔ توں ظاہر تھیوݨ لیوں میم جوڑیس۔ کریم جو ہے کریم جوڑیس۔ تے جیݙا طاہر عظیم رب ہے، تاں یار اتنا عظیم جوڑیس۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سبحان اللہ۔ یار اتنا عظیم جوڑیس۔ ٹریا طائف توں دایاں مکے۔ سرکار۔ ٹریا طائف توں دایاں مکے دو، اے فاصلہ جلد عبور کیتے۔ آیاں ساریاں سئیں کوں چاوݨ لیوں، سئیں سب کوں نامنظور کیتے۔ ناپاک او دایاں ساریاں ہن، تہوں فیصلہ پاک حضور کیتے۔ خوش بخت حلیمہ ہئی طاہر، جیں گھر کوں سئیاں نور کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، میں ٹر تے طائف توں مکے وچ ونڄ ݙٹھم عجب نظارے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ میں ٹر تے طائف توں مکے وچ ونڄ ݙٹھم عجب نظارے۔ ہک گھر تے ترٹ پئے ڈھاندے ہن اسمان توں نوری تارے۔ او گھر تاں آمنہ پاک دا ہئی، میں پہنچی آن دوارے۔ ونڄ ݙٹھم طاہر ویڑھے وچ ہن کٹھے نوری سارے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، کل پاک نبی تے نوریں دیاں بݨیاں ہن قطاراں مکے وچ۔ اے نبیاں دا سلطان اتھاں ہن عجب بہاراں مکے وچ۔ ایندے نور توں مکہ نور تھیا، تھیا نور بازاراں مکے وچ۔ واہ واہ، کیا بات۔ اے سارے نور محل طاہر، تھیا نور دیواراں مکے وچ۔ واہ واہ، کیا بات۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، جیڑھے ویلے میں اماں آمنہ دے ویڑھے ڳیاں، کیا ݙیہدیاں، ہک لال ہئی مخمل سیج اتے۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ ہک لال ہئی مخمل سیج اتے، اتوں چادر ایجھی پئی ہوئی ہئی، ہن نور دے موتی جڑے ہوئے، وچ نوری سلک لئی ہوئی ہئی۔ منگ میں اجازت ݙٹھا ہم، اکھ کجلا سین سجائی ہوئی ہئی۔ یاسین دا طاہر ڳل سہرا، واللیل دی زلف ٹھہائی ہوئی۔ کیا بات ہے۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، جݙاں ݙٹھم سئیں دا رخ انور، میں تھیاں ٻہوں حیران۔ کیا بات۔ جݙاں ݙٹھم سئیں دا رخ انور، میں تھیاں ٻہوں حیران ہے۔ ایندے نور توں کمرہ روشن ہئی، ایندی ݙیکھ تے ایجھی شان ہے۔ کیا بات ہے۔ پا جھولی سئیں کوں کھیر ݙتم، پیتا کھیر میݙا جن جان ہے۔ ول چا تے طاہر ٹر پئیاں، ایہو نبیاں دا سلطان۔ سبحان اللہ۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں چا تے آئیاں ݙاچی، اماں حلیمہ سعدیہ فرماندی، سرکار کوں جݙاں چا تے آئیاں ݙاچی دو، میݙی ݙاچی ٻہوں کمزور ہے۔ جݙاں چا تے آئیاں ݙاچی دو، میݙی ݙاچی ٻہوں کمزور ہئی۔ اے قدم جو طاہر سوہݨے دے، ول ݙاچی تھئی شہزور ہئی۔ سب پچھاں رہ ڳیاں دایاں ہن، ٹری ݙاچی ایجھیں ٹور ہئی۔ ودی ݙاچی پیلاں پیندی ہئی، جیویں پیلاں پیندا مور۔ مور ہئی۔ واہ، واہ، واہ صاحب۔ کیا بات ہے، خوب، خوب۔ ایں پاک محمد عربی کوں چا تے ہم گھن آئی گھر۔ ایں پاک محمد عربی کوں چا تے ہم گھن آئی گھر اپݨے۔ جیں شجر دے نالوں لنگھدی ہم، او حال سݨاوے کر اپݨے۔ سر نال پئے سہرے ڳاندے ہن، پکھی مار اݙاریاں پر اپݨے۔ گھر پہنچ تے طاہر ݙٹھے ہن، میں عجب نظارے در اپݨے۔ کیا بات ہے۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، میں سرکار کوں چا تے جیڑھے ویلے گھر آئی ہاں، میں عجب نظارے ݙٹھے ہن۔ اماں حلیمہ سعدیہ کول پچھے سے، اے اماں کیویں نظارے، کیڑھے نظارے ݙٹھے نے؟ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، میݙے کندھیاں در در ساز شجر، ایندے نور کنوں کھڑے ٻلدے۔ کیا بات ہے، واہ، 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 خوب۔ میݙے کندھیاں در در ساز شجر، ایندے نور کنوں کھڑے ٻلدے ہن۔ پڑھ پاک درود سلام سبھے، ایندا پڑھ پڑھ کلمہ ہلدے ہن۔ میݙے ڳئے ہوئے بھاڳ تے بخت سبھے، میݙے ڳئے ہوئے بھاڳ تے بخت سبھے، ول طاہر واپس ولدے ہن۔ میݙے گھر ہئی نور دی بارش، پئے نور دے دریا چلدے ہن۔ سرکار، اماں حلیمہ سعدیہ سرکار کوں چا تے جیڑھے ویلے گھر تشریف گھن آئن، تاں اماں حلیمہ سعدیہ دا کمرہ ساری رات روشن رہندا ہئی۔ تاں دائیاں سارے کٹھیاں تھی تے آیاں، ہائے اماں توں اتنا شاہ خرچ تھی ڳئیں، اتنا امیر تھی ڳئیں کہ ساری رات تیݙے گھر ݙیوا ٻلدے۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، نہیں نہیں، میں ݙیوا نہیں ٻلیندی، میں ہک لعل ایہو جیہا چا آئی ہاں، جیندے نور مبارک نال میرا گھر روشن رہندے۔ تاں اماں حلیمہ سعدیہ کوں دائیاں عرض کریندن، اے اماں، او ٻال تاں ݙکھا، او لعل تاں ݙکھا، کیڑھا چا آئیں؟ تاں اماں حلیمہ سعدیہ انہاں کوں گھن تے آئی، اے دائیاں، اے میرا لعل ہے۔ دائیاں جو ݙٹھا، دائیاں جو ݙٹھا، دائیاں آہدن، ہے اماں، توں ہی بھولی ہے، ہینکوں چا آئیں۔ اے یتیم ہے، اے یتیم ہے، تیکوں کیا ملسی؟ اے یتیم کوں چا آئیں، اساں تاں اینکوں چھوڑ آئے ہیں، توں ہینکوں چا آئیں۔ تاں اماں حلیمہ سعدیہ جواب ݙتو، جواب۔ سرکار، او دائیاں آہدن، توں ہی بھولی ہیں اماں۔ اماں توں ہی بھولی، ہینکوں چا آئیں۔ اماں حلیمہ سعدیہ انہاں کوں جواب ݙتے، اڑی بھاویں بھولی بھالی میں چاتم۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ بھاویں بھولی بھالی میں چاتم، میری سیت نرالی میں چاتم، تساں چاتن ٻال امیراں دے، کائنات دا والی میں چاتم۔ تساں چاتن ٻال امیراں دے، کائنات دا والی میں چاتم۔ اے بݨ تے، اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، اے بݨ تے، اے بݨ تے ازلوں نور آ ڳن، میݙے ݙکھ غم کراں جو دور آ ڳن۔ میں طاہر کیوں نہ خوش تھیواں، میݙے ویڑھے پاک حضور آ ڳن۔ اماں حلیمہ سعدیہ فرمیندی ہے، میں ݙیکھ تے سئیں کوں ہس پئی آں، لئی اپݨے گھر ہݨ چس پئی آں۔ جیڑھے ݙینہہ دا طاہر ویڑھے آئے، میں قسم خدا دی وس۔